کراچی ءَ چہ سیادی داروکیں زالبول جیکب آباد ءَ بھا کنگ ءِ انکشاف بوتگ۔ اثرمندیں زالبول ءَ تھانہ صدر پولیس ءِ کمک ءِ درخواست داتگ۔ اثرمندیں زالبول آسیہ ءَ انکشاف کتگ، منی وتی کماش ذوالفقار ءَ منا دھوکہ ءِ سرا کراچی ءَ چہ جیکب آباد ءَ آورتگ ءُ گوٹھ کھنڈو جتوئی ءَ لونگ مرہٹو نامی مردم ءِ گورا زبردستی آروس کنائینگ ءِ کوشش کتگ۔ کراچی ءَ چہ سیادی داروکیں زالبول جیکب آباد ءَ بھا کنگ ءِ انکشاف بوتگ۔ اثرمندیں زالبول ءَ تھانہ صدر پولیس ءِ کمک ءِ درخواست داتگ۔ اثرمندیں زالبول آسیہ ءَ انکشاف کتگ، منی وتی کماش ذوالفقار ءَ منا دھوکہ ءِ سرا کراچی ءَ چہ جیکب آباد ءَ آورتگ ءُ گوٹھ کھنڈو جتوئی ءَ لونگ جی بشیر بلوچ، تفصیلات چی اے حوالے ءَ چے؟ جی بالکل، اے کہ استے کراچی ءَ گوں تعلق ایر کنوخیں یک زالبولے آسیہ مئی نام ءَ بزانگ ءَ، ہمائی کہ استے آسیہ انکشاف کت، آئی ءِ گوشگ ءَ آئی ءَ کہ استے وتی پس ذوالفقار نامی شخص ءَ کہ استے دھوکہ داتو کراچی ءَ جیکب آباد ءَ آرتو، ہمائی ءَ کہ استے 6 لکھ روپیہ ہم کہ استے ہمائی ءَ را فروخت کنگ ءِ کہ استے انکشاف بیثو۔ ہما زالبول آسیہ بزانت جنیں کہ آئی ءَ را کہ استے آئی پس زبردستی کہ استے یک ورنایا کہ استے لونگ ہما کو بدھائینگا، ہمایا کہ استے ہمایا سیرا کنائینگا، جنیں کہ آئی موقع کہ استے جی ملتا، ہما موقع کہ استے فائدہ زڑتو ہما جیکب آباد صدر تھانہ پولیس ہما دا کہ استے تحفظ کہ استے پولیس کہ استے مدد لوٹتا، جنیں کہ وقتی کہ استے ہما پولیس کہ استے ایشی ءَ را کورٹاں پیش کن، جنیں کہ کورٹ حکم ءِ فرق استے ہمایوں ملوث ہیں کہ استے ہمائے کہ مردم ہمائی پھگا گواریا ہمائی خلاف کہ استے قانونی کارروائی بی۔ جی بانک۔ جنک ءِ چے عمرے؟ جی بالکل، ایشی ءِ کہ استے عمر تقریباً 30 ءَ چہ 32 سال بدائینگ ءَ۔ ہما آسیہ ہمے گوشگ ءَ آئی ءِ کہ استے پیروں دی کراچی ہم سیر بیثی ہیں، ہمائی ءَ چہ آئی ءَ کہ استے یک بچے کہ استے جنیں تہ ہمائی چی عرصہ ءِ پرا کہ استے ہمائی پیروں سیر والو کہ استے ہما مرد دفعہ دیگ ءِ وجہ ءَ کہ استے طلاق بیثہ، ہمائی پرا کہ استے آئی ءَ گوشتہ منی کہ استے پھدا ہمے کہ استے وقتی منا جیکب آباد آرتھو دھوکہ داتو، ہما کہ استے شبشکگ ءِ خاطرا کہ استے کوشش کتی، جنیں تہ ما ہما فائدہ ہمائی کہ استے موقع جی ملتا، ہما دی کہ استے بچتو تھانو ءَ پلسا۔ آئی ہمے گوشگ ءَ منی کہ استے براس، منی کہ استے ہما منی خاندان وارو مردم کہ استے پنجاب ءَ ہم رہگا، منا کہ استے ہما درائی کنے۔ جی بانک۔ باز باز منتوار بشیر۔